دوستو هي اسان جي ڳوٺ جي ڀرسان پير نور شاهه ڳوٺ ۾ پاڻي آيو آهي جيڪو ٻوڏ جو پاڻي درياء چڙهيو آهي درياء جي چاڙهه جي ڪري پاڻي پهتو آهي توهان ڏسي سگهو ٿا سڄو منظر هن جا پاڻي اچي پيو پاڻي وهي پيو هي پاڻي اسان جي ڳوٺ جو جيڪو ڍورو آهي ان ۾ پاڻي پيو وڃي ٻوڏ جو پاڻي آهي درياء چاڙهه ڪيو آهي ان جو پاڻي آهي وڃي پيو ۽ توهان سامهون ڏسو سامهون نظر پيو اچي ڳوٺ مسجد سامهون ڏسڻ ۾ پيو اچي اهو اسان جو ڳوٺ آهي. هي اسان جو ڳوٺ آهن سامهون ٻيا ڳوٺ آهن جيڪي توهان کي ڏسڻ ۾ اچن پيا. مان آهيان مجاهد مهڙ اوهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل مهڙ مجاهد. اسان هتي آياسين اسان جي دوستن کي ڪجهه نظارا ڪرايون اسان جي ڳوٺ جا پر عجيب ڳالهه آهي ته آياسين ته وري هي پاڻي به ٻوڏ جو پاڻي توهان ڏسو پيا ته وڃي رهيو آهي پاڻي. نظارا ڏسو ڪيترا ئي دوست بيٺا آهن اڳيان هي پاڻي آهي هي توهان نظارا ڏسو هن جا هي پاڻي بيٺو آهي هاڻي هي پاڻي ايندو هي پاڻي جڏهن هي ڍورا ڀرجندا ڍوري ڀرجڻ کان پوء پاڻي مٿي چڙهندو ائين پوء ڳوٺن ۾ پاڻي ويندو هي وڏو ڍورو آهي پراڻو اسان جي ڳوٺ جو. ۽ هي جيڪي سامهون وڻن جو جهڳٽو ڏسڻ ۾ پيو اچي وڻ آهن اهي اسان جي ڳوٺ جو مقام آ قبرستان آ جنهن جو نالو آهي فاضل شاهه ۽ ان سان سامهون جيڪيون پريان اڇي مسجد ڏسڻ ۾ پئي اچي اهو اسان جو ڳوٺ آهي. اوطاق آ، مسجد آ، اسڪول آ، اسان جو ڳوٺ آ اهو. هي جيڪو ڳوٺ آهي سامهون، هي جيڪو هاڻي نظر پيو اچي، اهو سائين پير نور شاهه جو ڳوٺ آهي. هتي دوست بيٺا آهن، هتي پاڻي هلي رهيو آهي. وڌيڪ منظر انشاء الله تعاليٰ توهان کي بعد ۾ ڏيکارينداسين. اسان جو يوٽيوب چينل مهڙ مجاهد مهرباني ڪري ضرور سبسڪرائب ڪندا ۽ پنهنجي دوستن ڏانهن هي نئين وڊيو شيئر ڪندا. مهرباني. السلام عليڪم.